السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ذلك ومن يعظم حرمات، ذلك ومن يعظم حرمات الله فهو خير له، فهو خير له عند ربه، وأحلت لكم الأنعام إلا ما يتلى عليكم، فاجتنبوا الرجس من الأوثان واجتنبوا قول الزور۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم اما بعد۔ دیستش منی عزیزان، پیسری آیت، وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق۔ بیت عتیقہ ہما اللہ لوگا کہ قدیمی لوگ۔ ان اول بیت وضع للناس، اولی لوگ کہ چہ اللہ طرفا روی زمین سرا پہ مردمانی خاطرا اڈ کنگ و بندگ و تعمیر کنگ بوتا، پمشا گوشنت بیت العتیق، یعنی کوہنین و قدیمی لوگ۔ ہرچ لوگے کہ بندگ بوتا رندیا، اولی بیت بیت اللہ۔ گڑا ہبر اشیں کہ ومن يعظم حرمات الله، کسی کہ اللہ احترام داتگیں چیزانی عظمت و احترام زانت، ہما چیزاں کہ بیت اللہ محترم ہے، آئی حد و حدود محترم ہے، آئی ارادہ کنوک محترم ہے، ہما دلوت و حیوان کہ اودا پہ ذبح کنگ برگ بی، آ ہم اللہ دین نشانی و محترم ہے۔ گڑا کسی کہ اللہ بیت و آئی حد و حدودانی و آئی شرط و شرائطانی احترام کنت، فهو خير له عند ربه، آئی رب دربارا اے چیز پر آئی چہ ہر چیز شرترے۔ اللہ چہ آئی ہمے چیزا لوٹی۔ پمشا حسن قرآن کریم آیت کہ وقتی کہ حج شما تیاری کنے، فلا رفث ولا فسوق ولا جدال، ہچ پیمیں جنگی، دعوائی، بدتمیزی، بے ادبی، بے اخلاقی، چشاں ہچ اجازہ نہیں۔ اے پیم کہ کنت گڑا شما بیت اللہ حرمت احترام کرتا۔ کسی کہ اے کار کن فهو خير له عند ربه۔ نو پدا چاگرد تہا شمارا یک سلوک و راہ و رفتاری ہے، او بنی آدم، او امت رسول اللہ۔ ہاں، امت رسول اللہ، نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے مہر و سکہ دنیا تہا رواج ہے۔ نو دگی ادا جاہ نہ کن۔ چی کنگی؟ احلت لکم الانعام، اے دلوت و حیوانات پہ شما حلال کنگ بوتگ۔ عموماً تمام حیواناتانی کہ اللہ رب العزت پہ شما پیدا فرمائتگا، اشان تہا حلالی حصہ گیش و غالب ہے۔ الا ما یتلی علیکم، بید لہتی دلوتاں کہ آئینی نام گرگ و گیشینگ بی کہ اشی و اشی و اشی و اشی ما ورے، آ دگہ تمام آزاد ہے۔ رستریں درندہ ایں، کچک و ہر و پشک و فلان فلان، اے ما ورے چیز۔ باقی آ دگہ تمام حلال۔ بلے او مسلمان، دو کارا بیحال نہ بے، فاجتنبوا الرجس من الاوثان، چہ بتانی پلیتی و گندگیاں وتا دور بدارے، یعنی چہ شرکا۔ واجتنبوا قول الزور، و دور بدارے، دور بدارت وترا چہ دروگیں گواہیا۔ قول الزور، دروگیں شاہدی۔ دروگیں شاہدی عدل و انصاف تئی آمود پروشی۔ قوم و راجی تہا و یک چاگردی تہا کہ اودا انصاف نہ بو، گڑا ہر گورا کایاں، ہمسرا، ہر گورا کاینت ہمسرا سیکیاس و دمن۔ گار بیت قومے کہ مبیت دست انجمن، ہمسرا کاینت ہر گورا سیکیا سدمن۔ مئی بزرگواریں پدر محترم شعر۔ عدل و انصاف۔ فاجتنبوا الرجس من الاوثان، چہ شرکا، قول الزور، چہ دروگیں شاہدی گو۔ شما پہریز کنے۔ پہریز کنت گڑا اے راہے کہ اللہ شمارا داتا، اے منزلے کہ اللہ رب العزت شمارا داتا، چمشی گڑا شما لطف اندوز بے، چمشی شما فائدہ زورت، چمشی شما وتی زندگی تام و وشیں لذت و فرصتاں دستا کاری۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.